السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ تمام دوستیں عزیزیں کوں اڄ سئیں ݙو جانور ݙکھیساں، لیلا اور لیلی، 3 توں 4، 4 مہینے دے، ہک نمبر راجن پوری نسل۔ اے سئیں پہلے نمبر تے لیلی، 3 توں 4 مہینے دی، اعلیٰ شے۔ اے کہیں دے نصیب ہوسی تاں ملسی۔ اے سئیں لیلا ݙوجھے نمبر تے۔ اے ݙوہائی بھڄدے درکدے اکھیں دے سامݨے اے موجود۔ ماشاءاللہ چنڳیاں شئیں۔ اے وے سئیں لیلا تہاݙے اکھیں دے سامݨے۔ اے ٻی وے سئیں اے لیلی۔ طوطے شیپ وچ ݙوہائی جانور ماشاءاللہ اکھیں دے سامݨے موجود۔ اے لیلی بھڄدی ویندی ہے۔ اے ݙوہائی کٹھے سئیں میݙا اصول، میݙا اور میݙے فارم دا جنتر دا گھاہ کھاندے ہوئے۔ اے خود ݙیکھ سڳدو۔ بعد اچ کہیں دوست عزیز دا شکوہ نہ رہے۔ 3 توں 4 مہینے۔ اے ہے وے لیلی سامݨے، اے ݙوجھے نمبر تے لیلا سئیں۔ اللہ دے فضل نال، اللہ دے حکم نال جیڑھی چیز ݙکھیساں او ݙیساں۔ موجود۔ اوکے بھائی۔